علیکم سنگت آک، امید ءِ خیر خیریت اٹ مرورے۔ پورٹ گرینڈ آ بسنن اینو، 14 اگست ءِ، جشن آزادی نا دے۔ اسکوٹر آتا بھی ریس مریک اور ماشاءاللہ کافی زبردست پروگرام دانا مریک۔ پورٹ گرینڈ نا مین اسٹیج دانگا لگاکہ داسہ اینو شاید مستی لگو۔ اینو دانگا لگانے۔ ڈر 14 اگست آ نانگا لگیک اسٹیج۔ 14 اگست مریک یا سندھی کلچر ڈے، لیکن اکثر داڑے اسٹیج تا لگیک، پر اینو 14 اگست ءِ او مونی لگنگ ٹی ءِ۔ مامدیات بھی اواری تونگا نا، مسا تمن لگنگ نے پروگرام۔ اولیکو 14 اگست ءِ مسا مامدیات نن تون اوار ءِ۔ پورٹ گرینڈ ءِ اور مستی کان لانچ آتا سائیڈ آ، تو کان ولونگی لانچ آتا سائیڈ آ واپسی دانگ برینا۔ دانگی ہوٹل آکو تو لانچ آکو۔ دا ماشاءاللہ دانگی براہوئی کور بریرہ، بلوچ آک بھاز۔ دا پورٹ گرینڈ پر کے تو کافی تعداد اٹی براہوئی کور بلوچ آک۔ مستی ہننگ ٹی ہوٹل آتا سائیڈ آ۔ ہردے تو ٹکٹ کم مریک، پر جشن آزادی نا کرے اینو ٹکٹ تو بھاز مہنگا مس، 1000 روپیہ۔ ایم تو 300 ءِ دانا ٹکٹ ارے، 300 ءِ۔ اور دا بیٹری بھی سیل مننگ ٹی ءِ دانگا۔ اینو 14 اگست کے لگا نا، دا انت خروے۔ بھاز اوکان علاوہ دا بھلا بھلا پاکستان نا ہرا مشہور انگاکو، مالو نا جشن آزادی آ عاطف اسلم بسک، داڑا ہرن دے بریک۔ اسکا پروگرام سٹارٹ متن، داڑے ہم ایکسائیڈ والا تا انت اسے سال اس۔ اور ترکش والا آئس کریم یا مونی ءِ۔ جب میں نشانہ تنتا۔ والا ہے۔ آئس کریم والے۔ او ہرا کنتون اوار بسنے، اودے بھی انت افک ضرورت اف، لیکن ٹوکن ٹی لکھوک ءِ، آئس کریم نا دا کالنگ کیسہ۔ کان دا مستی۔ مستی ہننگ ٹی لانچ آتے نمے نشان۔ او لانچ آتا مون ٹی ریل اس سلوک ءِ، ہرا کارگو ریل ءِ۔ تو لانچ آتا مون ٹی ہمو سلوک ءِ۔ اینو شاید نظر بفس مستی کانہ۔ اور انت۔ The hotel آکو تو دا زی آ لگرہ ہوٹل آک۔ The hotel آتا ارغ کننگ کہ اکثر بندغ بریرہ فیملی تون اوار۔ تو دا ہندن پاکستان ٹی سمجھرے کہ اسہ چنو دبئی جوڑ مسنے۔ ہندن سمجھرے کہ اسہ چنو دبئی سے، انتئے کہ دبئی ٹی ہرا بندغ رہینگانے او سمجھک کہ دبئی نا ٹوٹلی ماحول ہندن مریک۔ ہوٹل آک تا، گڑاک تا، دانگا ماشاءاللہ ہمون جوڑ کرینو تا۔ کاش کہ مچا پاکستان مسک تو انجا بہتر اس، مگر دا اسہ پوائنٹ اس جوڑ کرینو، داڑان علاوہ اسہ پین پوائنٹ اس ارے، او بھی زبردست۔ میوزیکل شو مریک، خنرے تا میوزیکل شو اسٹارٹ مننگ ٹی ءِ۔ پاکستان نا 76میکو سال گرہ۔ ٹی ارے تو لانچ آک سلوکو۔ ریل داسہ ہنانے۔ خنرے لانچ آکو ایکا ٹکٹ ءِ تا ہلیرہ، چنکا چنکا جوڑ کرینو، پوائنٹ جوڑ کرینو، اور اوکان علاوہ بیڑی کو چنکا بندغ آتے ہرفرہ دیرہ، اوفتے اسکا دادو۔ دا گڑاس تا بند ءِ پر اے ہلنگ ٹی ہرا۔ اوفتا اوکا ٹکٹ ہلیرہ، داکان ٹکٹ دافتا ہلیرہ، دافتے ٹی سوار مریرہ۔ چکر اس ایترہ تا، دا انت نا خنرہ دا مستی ءِ کیماڑی ءِ، دا پل ءِ نیٹی جیٹی والا۔